Hello brother، I am J Stars. I am going to play the game Repo with my friends. Now I will send him a literature to play the please play with. السلام عليكم يا صديقي، ممكن تلعب وياي لعبة REPO؟ قول لا على مود فكرة الفيديو، ما تخاف، خوش ما دخل العب ويا واحد، نطول ونقعد 50 ساعة ضوئية حتى بس نسجل اللقطة، لا حتى بس ندخل للعبة ما. This is the Buccaneers. Here's your Buccaneers. بس بقى الفلافل يا الكعبة بقى هاي الصاص بقى الأنبا بقى. أحلى تحية لأحلى جروب. اويلي عليك جابرييل خيسوس. لحظة، هو ليش اللاعب مالتنا شكله غريب؟ يعني شكله كأنه تحميل. كان مكان I love I love I love I love I love. اخ اخ، صاير قرن ما منزل فيديو ولا مسوي شي. هسه شلون اسكت الناس ارضيهم؟ ما عندي حل، لازم انزل فيديو على التحميلة هاي. استغفر الله. لحظة، هذا حادث. شوف تخيلوا هذا صار مع حادث. بسم الله الرحمن الرحيم. بداية ما تبشر بالخير، احس يعني صراحة احس هاي شنو؟ Are you sure? هيا بنا، كفى خوفا، كفى استغباء، يجب أن نلعب من أجل المشاهدات والشهرة ونحصل هواي فلوس ونسوان يبغى. Money talks, money talks. Dirty cash want you, dirty cash need you all. Money talks, money talks. طبعا صاحب القناة منغولي، طير نص قيمتها وسواها 2000. يا اخي انا معاق ذهنيا، هي انا معاق ذهنيا. المهم هذا الصندوق 2000. ها يبقى نروح لهاي المنطقة المتأكد بنسبة مليون بيها 2,000,000% بيها وحش. هاي كلب. المهم يعني نزلناها بالزايد القيمة بس عادي. أنا شو شفت هسه؟ بسم الله الرحمن الرحيم. كأني شفت شي من الساعة. شوية شوية امشي، شوية شوية شوية. خلصت الشحن. هو لحظة، تحكي بطل مالتنا تحميله، بس هو روبوت نسيت. بسم الله الرحمن الرحيم. وينه؟ هو يمه شفته. خاب امريكا، خاب اسرائيل. I don't speak، I speak، I don't speak Arabic. هذا شنو هذا؟ مهرج خشبي؟ مهرج وخشب وشنو اطراف. ميكو، ميكو جابك من Brawl Stars. ميكو شو تسوي هنا؟ ميكو شباب ما جاي استوعب جاسم، شباب ما جاي استوعب، استوعبوني شباب باخر الدقائق شباب. بسم الله الرحمن الرحيم. أهم شي قوة التركيز، قوة التركيز، أهم شي التركيز، أهم شي التركيز. انتبه، خاب خاب. هسه هذا ما ينكر. إيه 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 إيه. هاي ما بيها عذر. شوف هو انا لو بيها ماكو عذر. شقل نفسي انا اسوء. Baba Booey. Baba Booey. شباب احس شي قاعد اسوي انتحاري، بس افكر اظل امشي وراه، بس المشكلة اذا دا وجهه دي دي يا ام السيري دي دي كافو مرة. طيب امشي شوي شوي باحترام واخلاق واداب، بس كون ما شباب اشتري سماعات جديدة. يلا ما بقى شي، هاي شوية. هاي المرة من صدق راح اركز واستعمل قوة التركيز. كيفي لعبتي شاري بفلوسي، مال امك دخل لعبتي تشاريها لي انت، شاريها لي ضف وجهك. Hell yeah! يا الله ما بقى شي، بس شغلتين قيمتهن قليلة وبعد هي هاي نخلص، او شغلة واحدة قيمتها كبيرة. المهم هاي البوصلة ما ادري مال مكياج، المهم اخذها ايش قد يلا بعد شغلة ثانية واختم ام اللعبة. يا لا مو اختمها، اخلص ام هذا ال level الاول. السلام عليكم يا شباب، معكم ياسين من قناة ياس بلايس، عدت لكم بحلقة جديدة من الحمد لله والشكر، لم يتوقع سوى قليل. طبعا لو ما هذا المحترم لا ما كان مكثنا فلوس، كنا هم راح نجيب بعد شغله. تبا لامريكا. بعد 10,000 سنة من البحث. حث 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 حث. حاسب كده، حاسب كده، حاسبي كده، مشوني كده بقى عشان طبعا مسوي الساعة في 8. تخيل قعدت قرن ونص بس ادور وين الشغلات، وين الغراض، وين هذا، وين الشغلات الباقية، وبالاخير لقيت لي بنكة ما اقدر اشيلها، لازم اجيب تطويرات جديدة. انعل ابوك يعني هسه الحمد لله وشكر. لو محملها مهكة احسن لي، والله لو محملها مهكة احسن لي. بالاخير شني؟ بالاخير شني؟ لا خليه يخلص هاي الجزيرة. شلونك؟ بالاخير شنو لقيت لي مكان، حتى ردت اطلع اكثر من وين، بالاخير لقيت لي مكان ما اعرف شلون اوصل له. يلا شو نسوي بعد؟ Where is Omni-Man? Where is he? Where is he? Where is Omni-Man? Where is he? Where is Omni-Man? Where is he? Where is he? Where is Omni-Man? Where is he? Ah! يا اخي يا اخي انت ايش قد تعبتني ابن تعبتني خاب نص ساعة بس اقمز مكانك منتظر رحمة الله. شمالك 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 قاعد هنا، شمالك دوختني بحياتي، شمالك شمالك. يلا كافي ميانة، خلص ابونا. طبعا هي اللعبة مكونة من هواي مراحل، ليفلات، وبيناتهن ال shop هذا اللي تضيع بيه فلوسك تجمعتهم، طاح حظك بيهن. المهم اللي يطلب من يمي جزء ثاني من اللعبة راح اقول له شغلة واحدة.